أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوقع عصبتهاي مع السند كسر لوال وركي في النما أعلن سيدة ميديا فضلاً هاد نوقع عصبتهاي سبسكرايب ساركم بيالك فرو داور ركي قدن بي يوا في النما خميسة أخذ أبا حساسي عينا وصعد فضلاً نلاتشوك حق حساسي مده ويني هوري صوماليا حسن شيخ محمود وكلان شك وين كواب ورفي الله صوماليا اللي يشي سفير كدالك إمارات وفنية صوماليا مده ويني هوري صوماليا حسن شيخ محمود سيدو كلان كبدا مشرحين تاوتاقن حلك مده تير مده قارن كايا هو يوسف مقدشك وقابل سفير كدولة إمارات كعربتا دنجير محمد أحمد الهمدي مدحوين حسن شيخ محمود يا هو جيس المقدسة قابل السفير كدولة الإمارات كعربتا الصومالي أمباساتور محمد أحمد إسقاو مهد عليا كالنت الدولة دي سأدي بوديسك الصومالي أي لغو يري قرال كوبان أو كصوب حي حسب حسن شيخ محمود هو جاميو سيدوك حسن شيخ محمود يا سي كوبان وقعد لكلن كاسي وحا ويري وحان ما أنت كلن لقاتي سفير كدولة الإمارات كدنجير محمد أحمد أو هو جيجا يقو صوب وقدي وحان وقم مهد علينا يا كالنت الدولة دي سأدي بوديسك الصومالي لبدين الضلبة وحي ود leeyihiin xiriir shacab oo soo jireen ah ayuu ku yiri qoraal uu soo saaray madaxweynihii hore ee Soomaaliya faahfaahin badan oo rasmi ah lagama hayo kulankaasi iyo waxyaabaha rasmiga ah ee looga hadlay balse waxa uu ku soo aadayaa xilli dalka ay ka socoto dabaaldegga munaasabada 1 Luulyo kulankan ayaa shaki badan geliyay filo Soomaaliya oo aysan isku fiicnayn dawladda Imaaraadka Carabta iyo Xasan Sheekh Maxamuud labadaba iyada oo ka cabsii qabta in Imaaraadku u taageero dhaqaale siyo musharaxiinta loolanka adag kula jira madaxweynaha waqti uu ka dhacay ee Maxamed Cabdullaahi Farmaajo ee la doonayo in gabi ahaanba filo Soomaaliya uusan ku soo laaban afar sano oo kale Imaaraadka oo si weyn u taageeray jirtay dawladdii tan ka horeysay madaxweyne Xasan Sheekh Maxamuud ayaa isku dayday inay saameyn ku yeeshaan doorashada Soomaaliya si meesha looga saaro dawladda madaxweynaha waqti uu ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo oo xiriirkooda aad u xumaaday si kastaba ha ahaatee hal bilyan oo doolar haddii ay ku kacayso Imaaraadka waxa ay doonayaan madaxweynaha kale taliska ah ee kursiga jecel Maxamed Cabdullaahi Farmaajo in uusan dalka mar kale ku soo laaban Imaaraadka ayaa iminka musharaxiinta mucaaradka lacag aad u xoogan ku bixinaya maadaama qadar ay doonaysa in iyadana ay lacag malaayiin doolar ah ku bixiso Imaaraadka ayaa iminka taagan qadar miyaa naga fiican tilaabta ay qaado waan qaadaynaa loolan xoogan ayaa ka socdo doorashada Soomaaliya بسم الله الرحمن الرحيم صدق جون لبكم كوي لباتي ما أنتي وحن جونا سلقي بوليس كدق مذا هذا هل كاسون كسو بندق دونه هالقل كي سفين تبرع ده هو بيسن يند عليه بكك على عاصمة المجرة المقدشو يه هالقل ذي عيدك بوليس كاي سمين وحن الكل ذي كلسو وذاك دونا دعدوي كسيكوينسيس كسيدي أود عين يمدل بالنتيجة ده يا عضيمها عنو كاينو تدبي لباتن كي بيشي جون لبكم كوي لباتن أي برع ده وذاته موتا بجاج waxay zona tarabuun dhac ugu geysteen muwaadin Soomaaliyeed muwaadinkaas oo ashtakadiisa ku soo gudbisay telefoonka xiriirka baraha bulshada ciidanka booliska oo isticmaalaan ee 991 ayaanu awood u yeelanay in ciidanka booliska howlgal ay ka sameeyeen oo burcadii iyo ay cadeymihiiba gacanta lagu soo dhigay 29kii bishii Juun 2022 ayaa burcad kale oo hubaysan waxay dhac ugu geysteen qof muwaadin ah irida isbitaal Shafi ee magaalada Muqdisho halkaas oo muwaadinkii dhac loo geystay oo sidoo kale ashtakadiisa ku soo gudbistay taleefanka 991 ama 991 oo gacantana lagu soo dhigay eedaysanihii booto bajaajti uu waday iyo cadeymihii agabkii u dhacay shalay toole 29kii bishii 6aad ama bishii Juun 2022 ayaa laba dhalinyaro ah oo ku hubaysan bastooladu isla markaana waxay dhac u geysteen carwo lagu gado moobeelada oo la oran jiray carwo kaah iyaga oo carwadaas ka qaatay agab taleefanno ilaa 15 taleefan ah 19 taleefan ah oo 15 ka mid ah ay yihiin iPhone taleefannadaas iyo isticmaalka agabka kale la xariiray muwaadinkii iska lahaa carwadaas iyo kamerada CCTV-ga ama closed circuit camera oo qabatay eedaysanayaasha oo falka dhaca gacanta kula jira ayaa ku faafay baraha bulshada isla markaana la soo gaarsiiyay baraha ciidanka booliisku uu kula xariiro dadweynaha iskaashi iyo dalab codsi iskaashi oo ka gudbisnay shacabka Soomaaliyeed ayaa noo fududeeyay in eedaysanayaashii aan gacanta ku soo dhigno waxaa gacanta lagu hayaa hal eedaysane oo ka mid ah eedaysanayaashii labada ahaa qaasatan eedaysanihii bastoolada uu isticmaalay wiilkii dhibanaha ayaa gacanta lagu soo dhigay kan kaleetana saacadaha nagu soo foolay ilaahay idinkiisan oo kale ayaan ummadu soo bandhigi doonaa gacanta lagu soo qaban doonaa isla maanta 30kii Juun 2022 ayaa burcad kale waxay dhac ka geysanayeen
حافظ البركو مقاحدة عين الشمس كسورجيت كذا هالكاس والريبودية فربنا دعوين اشتكى لقى بيجي سلقة بلوس كده ما دهون لسه جرسيي وحاجة موادين دبنا يالله وترد وجاريس وتطبيع طبعا موادين أو كل شيء جنية اشتكوين يدعى كل دون أو لجرسيي حلية كل دون دم أنتوا إذا سنياش دبنا ياشي وحيكون سوينهين سلقة بلوس كده ما دهون هالكاس واشتكوا ده أي كان سدين مركا يكور هلين إن إذا سنياش قعدت لقول جنا أي مادين يجنا ساس سو كله دم أن إذا سنياش أن قعدت كل جنا يكو كله ساعدا ساس على قعدت لقول سو بندق دونه عيدك بلوس كسو مالية وحن كور جن دونا هيدا قرصور كي محكمة دا أود ولا ساعد على دومران أجب كي يكسبت كان كسو قبنا ساس سو كله تو عدين تيا هالهور جن دونا محكمة دا أود ولا وعرب أمد سو مالية دين قرصيو وعرب أمد سو مالية دين قرصيو إنه صعدوا هالقل كدن برعدة برعدة هو بيسن كقاعدة جوال كمنادير مالمه اللي صعدها في أسبوعين اللي صعدها في هالقل كاس أيام صعدة وحنا صعدها صعد إن شاء الله صعد بتردنا برعدة صدع أمد الصومالي وجيشنا يسوا ولو ربط كيديم الندس اللي جد اللي سوق جرسي وبدنيهين إن دتك تارجت كبرعدة صعد عادي وبدنيهين بلشده ريد ك غيبت الدمر كأوجب بدن دتك دع يوجرس جيستين ولو أي دبنياش دع لوجستي غيبه كل دوني بلش سقوط الجيران أو الجيران ركح تدع لوجستي وعيكون هرنتا إذا يسنوه هاد بأجب كيتبته ويستعمله دتك كله وعرب إن هالكن كجود بيو فرين أنجرسين إنه مدة صوماليات قارهان دتك كونه الجبل كبنادر ينواحي جيسا دمان أنت بدن كيسس كدتك مواطنين تاه ولا دعي وحيسو جرسين لمبر كتلفون كسجال سجال ون كاس أو كعوين كرا إن قف كدي منها مرك دي بلا جرسيو إسلام مركي وجور مدرك دك كيلي كروعيدي كبلش كصومالية وقدام بينو عربة دت كين جرسيو أجب كي هنتري دمان لو وضع دعي ونوع والبيسكو شرته أو يكجران متبجات أو يكجران موبايلو هنتري داس أمد الصومالية لقى دعي وحن أشي جينا إن قف والبهنتري سي أنت قعدت لو قدي جو هلي دونه ما دام أنا إذا سنياش قعدت كون نسيت هرتي إن كم مغطى يغيب كم إذا أكسبت كي أما عدينتي إذا سنياشو لو سوق قبتي وح أي دعيين دمان موبايل داس أجب كي كله دتك لقى دعي وحن جين دونا أو ذهب وكجرو محكمة دا أود أوله كذب كيس كمرك وسوق ونادو وحكم كودعه أجب كودي دتكو وح وسوق دونا كران سلقي مركي هورا ربط كي كجيين أو نواحي جيس دعو وكدعو تصالحان هدي لو قدع دقمة هذا أو أد ربط أما اشتكى جرسيس سلقي بلوس كدقمة هذا أو بيجل جوجل يجي مركا اكسبت كاجا أما عربتي لقعد على هلا ومحكمة دو أي جوان كسر صارتو صار لما دو حدب لو جسوا علين دونا سلقة بلويسكا سلقة اس بلويسكا ولا قد يوان قليه مركي سيهوري أيانا ديار كوهان دونا غفك مواد نكان هالكاسو ألابتي يسو دونا دونا نمان موبيلا دالها يوالا وعيدتكو دا انتي سمكارضا يكو جرين وانا لقارسي إن أقب كودي الله هايو وقعان آمن يكو جرت لنا قارسين دونا واما سنتين والسلام عليكم ورحمة الله وبركاته فضلا دب أداور كيني هوري اي على سيد الميديا سند جورا وعنو مدى صوماليات غار أهان بعد كوحيران عالن سيدة ميديا حق حساسي يهداني او أرين فرماجة اوسان كفرحين دماعسان إيا سعودية الكيسة نيروبي إلا تسمايو بدهوينا بدلان سعيد عبد الله الدنيا يالا في ليا إنو سفروكو كلبيه يمقالوين كبايدة بكسمايو إلا نيروبي تضبات كاني ودي سعد لوما اوغا وجيد كداني اوتاقا يو سدح داسي مقالو بل سوحي كسو آدي ساحل للدراد لصو ساري جدول كدورشاد صوماليا هذا الحين بدن أيا جرتاو اه إن لفلان كرو إن او إسو شرحو داني مدحوينا صوماليا سيدي او سميي عبد الله يوسف أحمد الله نحريستي مدحوينا كأها بودلان سند كي لبكوني أفرتي سياسيين تأركتي دا فوق له وحي شايقيان إن تاني أي كو إيمان كرتو إسبدل لوا وين هدي داني او إسو شرحو او ديب او ديگي كرتا هنكي فرماجو لها ما دام اللبط داروت او ميسان علس اي نخون ايان اسلام ركاسينا هدي او سشرحو هنكي مدهوينا وقتي وكدعي فرماجو ايا ميشك بحيا إلا لو كلسون يهي ايا او شايق ورباهين تا إن لغو قلقالين ايو سعيد داني او مر اسكو سو شرحي مدهوينا صوماليا او حد دانا لدون ايو انو مر كلاي سشرحو وحال شايق ان داني او تاغير حوغن كهيست دولة ديمارات كعربتا سيكال هدا او ديگنا وحا او صاحب وين لي يهي مدهويني هوري صوماليا حسن شيخ محمود دورشاد مدحوينا صوماليا ايا وحا لو قرشيي اني داعدو التوان كبش اكتوبر سند كاني تاس او إشا لغو وضا حيو عدو كسو بيحي كرتو سيكستا بها اهاتي مدحوينا وقت يوكا دعاي فرماجو سيكستا او لغو تقلو سنكرو وايسكو بهي سنيان مشارحين تمعارات كاما قفكستا او كسو هرجيدو فيلا صوماليا نبات ينول ايا ايقا نددال حوغن ايا ملايين كبحين ايا سيدي اي كوهي للهايين حليبانو نعم ليالو اه نبات ينول لنا عكلا دورشاد صوماليا او سر رسمي اهي لو قد قلي رئيس الوزارة حكومة دحل غارسين تم محمد حسين روبلي ايا تببر او فري قد ديگا دورشوين كدالك هير فدرال ايا هير دولة قبلي حلي سر رسمي اهي لو قد قلي دورشاد
doorashada dalka tababarka uu rais wasaare Roble u furay gudiyada kala duwan ee doorashooyinka Soomaaliya ayaa socon doona muddo 4 maalin ah sida uu qabo heshiiskii ay kala saxiixdeen dawladda iyo maamul goboleedida Roble oo la hadlayay xubnaha gudiyada ayaa kula dardaarmay in ay si daahfuran oo cadaalad ah u maamulaan hawsha doorashooyinka ee loo xilsaaray gudiyada doorashooyinka heer federaal iyo heer dawlad goboleed ayaa muhiim u ah hannaanka doorashooyinka dalka waxaana la filayaa in dhawaan ay si toos ah u gudagalaan howlahooda sida ku cadeeyay heshiiska doorashooyinka oo ay gaareen ra'iisul wasaare Roble iyo madaxda dawlad goboleedada dalka gudiyada doorashooyinka ayaa tababaro qaadanaya muddo u dhaxeysa 30 June ilaa 5 July 2020 jadwalka doorashada ayaa shalay loogu dhawaaqay shirkii madasha qaran iyadoo la shaaciyay in doorashada madaxweynaha ay dhici doonto 10 bisha October 2020 dhinaca kale waxaa xal si weyn loogu dabaaldegay dalka gudihiisa iyo dibadiisa 1 Luulyo Kumanaan iyo kumanaan qofood oo Soomaali ah ayaa gobolada dalka u dabaaldegay 1 Luulyo xalay magaalada Muqdisho aad ayay u ciidaysatay isla markaasina meelaha qaar ayaa lagu arkayay in ay dadka si weyn u dabaaldegayeen shalay galab uu fariin soo diray wasiirka warfaafinta Cismaan Dubbe ayaa umada Soomaaliyeed wuxuu ugu hambalyeeyay munaasabada 1 Luulyo isagoo fariin u diray dadka baraha bulshada isticmaala asigoona sheegay in qof kasta uu isticmaalo ama uu soo saarto profilkiisa calanka Soomaaliya waxa uu yiri hal la weyneeyo calanka Soomaaliya qof kasta ha saarto dhar ahaan ha u soo xirto ha is muujiyo in maalintani ay nagu weyn tahay ama ay ku weyn tahay umada Soomaaliyeed dabaaldeg xooggan ayaa ka dhacay magaalada Muqdisho madax kala duwan ayaa halkaasii ka hadashay munaasabada 1 Luulyo dhageysto ogow hadaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka